ادا گاڏي اها جيڪي 3 لک ۾ ورتي مانء نه، ٽائر صفا ڪمزور هيس. اهو ئي ته مسئلو آهي نه، مان پهريون توکي جهليان ان جي ڪري پيو. يار هاڻي مون کي ڪهڙي خبر ته گاڏي مٿي صفا انجڻ ۾ هاء فاء لڳي پئي آهي، ٽائر ڪمزور اٿس، ٽائرن کي وري پالش ٿيل هجي. هاء هاء ٺڳن جو ڪو ڪرتب ڏس بابا. بابا تون انهي ڳالهه کي ڇوڙ. ماما. ها پوء؟ قرآن ۾ توکي هڪڙي ڳالهه ٻڌيندا پيون. مئين جڏهن پيدا ٿيا هئم نه. اڇا. ها سائين. مون کي امان آکي پي تون جيئن ئي پيدا ٿيائين. اڇا. ته کير، مکڻ، اهي گيهه سنڌي. يار هاڻي چپ ڪر خبر آ خبر آ تڏهن ته ڏسين ٿو هيئن اهو ڏٻرو رڳو پيو آ کير مکڻ لسيون. نديون هلن پيون سائين. نديون نديون. خانداني رئيساڻا خانداني ويا ابا مين ننڍي لا بيمار هيم مين جڏهن ائين ٿي ويم سائين نه ته امان کي ته مين ڏاڍا پيارا هيم. هاڻي ڇڏيو توهان ڊاڙن کي اهو ته حبدار ڏي ته فون ڪيو الائي ڇو دير ڪئي اٿئي. چئي ٿو مان پنجن منٽن ۾ اچان ٿو تڙ ڪري اچان ٿو. بس يار. سائين اهو اوسي اوسي پر مين امان کي ايڏا پيارا هيم سائين هڪڙي چڪر امان مين ڪو آکيا. حق الله. ڪٿي آ يار مان ته هن جون ڊاڙان ٻڌي ٻڌي ڇتو ٿيو آهيان. فقير بابا هي فقير ڪاڏو هٿ ڪيو اٿئي. رستي تي ملي اهو فقير پهتل فقير پهتل. نه سائين مهاٽن ۾ ٺڳ لڳو. فقير وري پهتل. حق بابا يا الله فقير the. هيڏي استاد اکين ٿا پيا پوئتي فقير پوئتي معنيٰ پوئتي نه پوئتي نه بابا پهتل پهتل. معنيٰ وڏا فقير آهي. باقي ڇا. فقير ميڏا هٿ ڏيک ميڪو ٻڌاء ته مين ڪهڙي موسم چ پيدا ٿيا هان. بلڪل. بي بي ائين بابا فقير ني مين ته مين تيڪو اي تيڪو 50 ڏيندا پيا ميڪو ٻڌاء ٺيڪ آهي نه ابا اهو 50 تيرا تيڪو ڏنم ميڪو ٻڌاء ته مين ڪهڙي موسم چ پيدا ٿيا هان. ها سائين 50 تي ٻڌاء. ها ٻڌاء فقير خبر ته پئي نه ڀا. ڪڏهن پئسا. ٻڌائي ٿو ٻڌائي ٿو فقير. ڪڏهن پئسا گهڻا ڏنئي 50 روپيه ڌوئانس ٿو. حق الله. ڏسو فقير ڪم جو آهي. آه. لڳي پهتل ٿو. واه واه. هي رنگي تنهنجا رنگ. مان به ته ڏسان هيڏو ڦري مان به ڏسان. ها. ادا ڏيکو هيڏي پراڻي واه واه ڪندا پي فقير واه. سائين ڇتيون گرميون هجن صفا ٽاپ جا جهولا هيا. ڏينهن جو هڪ هيو مڻ جي نرڙ کان پگهر هلي پيو. هن نڀاڳي جو معنيٰ ائين سمجهه ته جنم ٿئي پيو. واه. جيئن سائين هن جو جنم ٿيو، پاڙي ۾ پوڙهو ويو مري. هن پاسي ڏي پوڙهي مري وئي. گهر ۾ جيڪي مينهن هيس. شريڪ هئي، تون ڀلي پنهنجي امڙ کون يا ابي کون پڇ، پنهنجي ملڪيت توهان کي ڪونه هئي. اچانڪ اهو شريڪ آيو، اها مينهن به ڪاهي ويو. اهڙو تنهنجي لت ڳوري جيئن تون پيدا گهر ۾ ٿئين، کير مکڻ ته پنهنجي جاء تي دلن جو پاڻي به سڪائي ڇڏيندس. مون کي خبر هئي سائين جهڙو ڀيس بازي ڪري پيو، مون کي خبر هئي چنڊو آن تون، دهلي جو چنڊو آن. ايڏو ڀاڳ، ايڏي قسمت. فقير هتي ايڏيون ڊاڙان هڻي ٿو سائين، کير جون مکڻن جون نديون ٿيون هلن، نديون. سائين هاڻي مان ڪوڙ ڇو ڳالهائيندم، مانجي ڪا هن سان دشمني آهي، هن ڪو منهنجو ابو ڏاڏو ماريو آهي. ڀلو اٿئي، فقير ڀلو. حق الله. بيشڪ الله. ادا ڀرا توهين ٿمين تي نوي پي اي فقير ڪوڙ ڳالهائيندا پي الا مين امان ڪو وڏا پيارا ام اها مين ڪو ٻڌي the اي. هاڻي ڏسون ٿا بي. ها ايڏي ايڏي ايڏي. مان پنهنجو بي ڀاڳ بخت. هيڏي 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 اچ. ها ها اچ ها واهه جي واهه. ها فقير هي ٿي پورا 500 رپيا. هيڏي ڏس، هٿ جي لڪير مان کي ٻڌاء ته مان جو ڀاڳ بخت آهي يا نه، يا هن وانگي مان به ٽڪڙو آهيان. آهين ته چوڏهين جو چنڊو آهين، ڪڏهن گهر ويندو آهيان ته تنهنجي نالي تي تو ئي ماني نه ڏيندو آهيان، پر 500 هن تعريف ڪرڻي پوندي. بسم الله هٿ ڏيکار. ها. آه! واه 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 واه. بسم الله بسم الله. بهار جي موسم هئي، صبح جو پهر هو، ٿڌڙي ٿڌڙي هوا هلي پئي، سنهي سنهي مٿان برسات جي بوند پئي پئي. هائو. هن ڀاء جو جنم ٿيو. هائي هائي. جيئن هن جو جنم ٿيو، هن جي بابي جي 7.5 لک جي وي سي رکيل هئي، تيئن هن جو نالو کليو، ڀوريون مينهن، ڪاريون مينهن، ائين سمجهه ته اچي ويسين هن جي گهر ۾ پاڻي جي جاء تي ڇڙو کير جا دلا ڀريل هيا. سچو آ فقير، سچو آ، حق، حق فقير. ايڏو ته سائين ڀاڳ وارو جيئن پيدا ٿيو سڄي پاڙي وارن اچي ڪري هن جو ها ها چڱي طرح چڱي طرح ڏس ابا. ها سڄي پاڙي وارن سين اچي ڪنڍيون پارايس ڇڙو منهن ظاهر هوس باقي ڀاڳ ڀريو سائين ڪنڍين کان ڀريل هو ڀريل هو. اهڙا چنڊ. صدر هئا سائين 14 صدر واه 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 ماشاءالله سائين سبحان الله وڏو ڀاڳارو آ. ها. واه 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 جو هٿ جو سخي آ سائين مولا گنج ڏيندي الله وڌائيندي الله. چوندو آ نه پاڻ کي مان چوندو آ نه هي وري چنڊو وري پنهنجي ڇڙو تعريف ڪندو آ. ادر مان هلان. ڏيکائيندي تو هٿ پنهنجو نه. ها يار مان به ٿورو شادي بادي جو ڪو سسٽم هيو مان به ڪنهن جوڳي يا فقير اچي ويا ته فقير کي ڏيکايان. پر هاڻي ڏس فقير اسان جي ڪو شادي لکيل آهي ناهي؟ آهي آهي. فقير ائين ڪوٽ نه ڏس مان سڃو لڳو پيو آهيان يقين ڪر ڪار ورتي مون وٽ ٽائر به خراب نڪري ويو. مان گهرڻ وارو فقير نه آهيان. سچو فقير سچو. توبه توبه توبه. ڇا ٿيو؟ نه سائين. جاٿي تنهنجي اک آ، تون چئين ٿو ته مان ان سان شادي ڪيان. ها. اها چئي ٿي ته ان سان شادي نه ڪندم، اهو ائين سمجهه ته منهنجو ڀاء آ. ابا، ماري ڇڏ. ڀاء؟ بابا، ان جي دل ناهي نه. هي جيڪو کاڌئين، جيڪو پيتئين، جيڪو هر شيء چٽ. هي مان ملڪتيون ڏنيم، مينهون ڏنم، ڍور ڍڳا، آخر ته آخر ڪار نئين ورتي آهي، اها به ڏيڻ جي لاء مان تيار آهيان. سائين هاڻي توهان جهڙا لوسي انهن کي کارائيندا، اسان جهڙي درويشن کي رپيو نه ڏيندا ته پوء ائين نه ٻڌندا ٻيو ڇا ٿيندا. سائين اصل هٿ جي لڪير ٻڌائي ٿي نه سائين منهنجو قصور ان ۾ ناهي. لڪير بند اٿس، لڪير بند اٿس. هن جي هي لڪير جيڪي اهو هي آهي نه. اها بند آهي. اها هتي پهتي تنهنجو شادي جو ستارو کلندو. ها هي وٺ فقير. هي 3000 جي موبائل ٿي هاڻي سڌي ٻڌاء مانکي. پڙهائي ڪرڻي پوندي. ها ڪو اهڙو ڍارو هڻ اهڙو ڪو ستارو منهنجو کول. 3000 جي موبائل. بس قربان هن تي. هاء فقير سچو سين. حق الله حق. کلي وئي لاڪير. ٽائيم ڇا ٿيو آ؟ ٽائيم 12 ٿيا آهن. 12 ٿيا آهن نه؟ هائو زوال جو ٽائيم آ. نه نه بي هڪ سيڪنڊ مٿي ٿئي. ها اصل سائين اگر ڍارو منهنجو منجهيل هيو ڇو ته بنا زوال جو ٽائيم شروع هيو اصل جيتري تون ان سان محبت چارانا ڪرين ٿو هو ڇوڪري توسان روپئي جو روپيو محبت ڪئي بيٺي آ اها چئي ٿي جيڪڏهن مان ان سان شادي نه ڪيم ته مان زهر کائي مردم وٺان ته اهو مڙس وٺان نه ته وٺان ئي نه. واهه فقير واهه. چئي ٿي، ڀلي ڪيڏو به امير هجي، ڪيئن هجي نه، پر مان چئي چوڏهين جو شهزادو وٺان، چوڏهين جو چنڊ. فقير سائين تنهنجي ڳالهين ۾ ته وڏو دم آ. سائين هاڻي توهان ويندؤ. نم جو وڻ آهي. سيدي جاني جي پاڙي ۾ اوڀر طرف جا ڏکڻ طرف جا اولهه طرف جا اتر طرف آهي نه. سائين منهنجا پنجن منٽن کان پوء تنهنجو اتي انتظار ڪندي، تنهنجي ديدار کان هو ڏاڍي معنيٰ تڙپي ٿي، تڙپي. پوء مان وڃان فقير؟ سائين هاڻي اهو تنهنجو مسئلو آ، فقير جو ڪم ٻڌائڻ. ادا دوستو مان وڃان ٿو. ها يار اڳ منهنجو انتظار ٿي ڪري. اڳ ۾. مان پنهنجي محبوبا سان ملڻ. سچو فقير سائين. جاني مان تنهنجي لاء هاڻي آيم، گاڏي گيريج تي بيهايو آهيان ۽ مان تو ڏي هاڻي گڏا گاڏو ڪرائي اچان ٿو. اڙي ڦرايون وڃي ٿو، هيڏي آ ڦرايون وڃي ٿو. چپ چپ فقير سچ ڦرائي وڃي ٿو. سچ حق سچا فقير. ابا مان هلان. ٺيڪ آ. فقير ٻه هڪڙا منٽ تڪڙ نه ڪر ٻه ٻه. ڇا ٿيو؟ سائين ٻه هڪڙا منٽ اسين ٿورا ڳالهائيسون. بابا ڳالهه ٻڌ. ها. تون 500 ڏنسين نه. ڏنم. ٿورا دماغ کول. ها. تيڏي وڏي تعريف ڪتس. پوء جيڪا هوسي ته اهو ئي ڪريسين نه. نه مين ڏنمس 50. ها ها. ميڏا ڏن موڪالا ڪتا. اڙي لعنتي جيڪو تو مليل هوندي ته اهو ئي ٻڌائيندوئي نه. اڙي ڀلا ٻي ڳالهه ٻڌ. ها. ابا استاد ڏنس ڪجهه به نه آکي مين کي فقير پئسي ڪونهي انهي جي گلا ڪتس. پهلي گلا ڪتس. ڪهڙي گلا ڪتس؟ ڪتس. ڪتس ابا. ها ها. ڪئي ڪئي گلا ڪئي. گلا ڪتس نه. ها. پڇي جڏهن هن 35,000 جي مپال ڏنو ته لڪي نه پڪي نه کول ڇڏيو ته دريا ٻريا واهه ڇڏيو. ها اها ڳالهه آهي سائين. تون ٿورا سوچ نه. ها. او ته ڦرا گيا مين ته 50 ڏنا مون ڦرا گيا گيا جي اڙي فقير اهو ڪيئن ري ها؟ هي ڏنڊو ڏيکاري سچ وا ڪيئن؟ اهو ڪيئن؟ يار توهين ها وٺوس. ها؟ اهو ڪيئن ها؟ ڇا ڪيئن؟ اٿ مٿي. صحيح ڳالهه ٻڌائين ٿو جيڪي ڏنڊو مٿي به. جيڪي ڳالهه هوندي ته فقير اها ڪندو نه بابا اها ڪهڙي ڳالهه آ. رستي کان توکي وٺي آيو هوس مان چيو تنهنجي روزي ڪرايان هلي. ها. تون هتي فراڊ سان منهنجي سنگت سان فراڊ. نه حبدار اسان تورو سمجهنداسين ڳالهه آ سڌي. اها روزي ته هئي. يا فقير کي هتي سچ ڳالهائي سچ جيڪا ڳالهه حصو ڏيائين ٿو نه. اڙي وري حصو. بس. سچ سچ تون سچ پئسا وٺ. اري مونکي ان جي ٻار ڪٽيو آهي فقير.